ہو، اولی منی درخواست گوں ملا ہدایت الرحمان ایں کہ ہر جاگہ ذکرانے گندے، ذکری ہم اکثر ذکرانے بندے۔ دومی من ملا لیاقت ولی ءَ گوشاں کہ ذکرانہ بالکل بندگی ایں، اشانی انجمن ختم کنگی ایں، اشانی ملا کشگی ایں اور ہر ذکری ءَ مسلمان کنگی ایں۔ صورتحال کہ اے بہ بی، پسنی ءَ استیں یک نمازی یے دکان نے۔ ادا مغروریں کئے؟ سیٹھ گنج بخش، بلے چہ ہمراہ 50 روپی داتگے۔ آئی برات امام بخش فوجی۔ اے کشگی آں یا اے منا بکشاں۔ منی چک انچو بشا کشتا۔ ذگری کانتا کپگا ایں۔ تو یک کمرے کانتا ہر مسلمان باید ایں 10 ذگری بکشی۔ دئیگا کہ منی طرفا چہ کوئی مراد نہ، ہچ چیزے نہ ایں۔ اے صرف کمائی طریقہ ایں۔ ایشی پشتا واجہ خدا داد ایں، منظور ایں، شیر جان ایں، خبریں کئے بیتا، خدا داد ایں، ایشی آئیں، رئیس نوری ایں، میار جان ایں، بے میار جان ایں، فیکٹری واسطہ ذکر پس بھی برتگا۔ اشانی کشگ اور کوئی مراد بنتا ہے کہ اسلام میں اس طرح فرض ہے۔